أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده تعالى حمد الشاكرين ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أما بعد. بۈگۈنكى ئوقۇيدىغان دەرسىمىزنىڭ تېمىسى فصاحة الرسول صلى الله عليه وسلم للجاحظ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پاساھىتى. مۇشۇ مەزمۇننى يازغۇچى جاھىز. جاھىز مۇشۇ مەمۇننىڭ زامانىدا، خەلىپە مەمۇننىڭ زامانىدا ياكى ئۇندىن كېيىنكى ۋاقىتلاردا، ھارۇن رەشىدنىڭ زامانىدىن كېيىن ياشىغان كاتتا ئەدىب ھەم مۇئتەزىلە. بۇنىڭ نۇرغۇن ئەسەرلىرى بار. بېخىللار، ئەخمەقلەر، ساراڭلار كىتابى دېگەندەك، ئەل بايان ۋە تەبيىن دېگەن كىتاب بۇ مەشھۇر كىتابلىرىدىن. ئەدەبىيات ۋە باشقا تۈرلۈك ساھەلەردە جىق نېمىنى يازغان. شۇنىڭ كىتابىدىن مۇشۇ مەزمۇننى كېسىپ ئاپتۇم يەرگە. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پاساھىتى. پاساھەت دېگەننى چۈشىنىڭىزغۇ ئۇيغۇر تىلىدا؟ پاساھەت دەيمىز. تىلى شۇنداق چۈشىنىشلىك، راۋان، ئوچۇق دېگەنلىك. كلامه صلى الله عليه وسلم والكلام الذي قل عدد حروفه. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزلىرى شۇنداق بىر سۆزكى، ئۇنىڭ ھەرپلىرىنىڭ سانى ئىنتايىن ئاز بولغان دەيدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى ھەرپلىرىنىڭ سانى ئاز بولغان سۆزدۇر. ناھايىتى يىغىنچاق، ئىخچام. وكثر عدد معانيه. مەزمۇنىنىڭ سانى مول بولغان دەيدۇ. ئۆزى ئىخچام، مەزمۇنى مول. وجل عن الصنعة. سەنئە دېگەن ھۈنەر، كەسىپ ياكى ماندا مۇندا ئۇستىلىق ئىشلىتىپ يا ياسالمىلىق قىلغاندەك مۇندا مەزمۇن بار. ئاتايىتىن بىر كۈچەپ سادىرلىغاندەك بىر ئىش بار. يەنى تەكەللۇپتىن ياكى ئۇستىلىق قىلىمەن دەپ مۇندا ھۈنەر ئىشلىتىشتىن ئۈستۈن بولاپ كەتكەن، كۆتۈرۈلۈپ كەتكەن، ئۇنىڭدىن يىراق بولغان. جەللە دېگەن قەدىر-قىممىتى ئۈستۈن بولدى دېگەن بولدى. جەللە جالالۇھۇ، ئەل جەلىل، زۇل جالالى ۋەل ئىكرام، ئەززە ۋە جەللە دەيمىز. وتنزه عن التكلف. مۇشۇ جۈملىنىڭكى مەنىسى ئوخشاش ھازىر. تەنەززەھە، ئۇندىن يىراق بولدى، پاك بولدى دېگەن مەنىدە. ۋەنەزۇھە. پاك بولدى دېمەكچى. ۋەنەزۇھە ئەنىت تەكەللۇفى. يۇقىرىقى جۈملە بىلەن ئوخشاش. يەنى تەكەللۇپتىن، ياسالمىلىقتىن، سۈنئىيلىكتىن يىراق بولغان، پاك بولغان دېمەكچى. وكان كما قال الله تبارك وتعالى: قل يا محمد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاللا تائالا دېگەندەك مۇشۇنداق ھالەتتە ئېيتتى دەيدۇ. ئايەتنىڭ باشىدا: قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين. يەنى قۇل دېگەن بار ئەمدى. بۇ يەردە دېمەكچى بولغان جايىنى كېسىپ ئەكەلدى، لېكىن ئالدىدا رەسۇلۇللاغا خىتاب قىلغانلىقى بار. شۇڭا قۇل يا مۇھەممەد دەپ ئۆزى ئىزاھلاپ قويدى. تەپسىر قىلىپچۇ. قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين. مەن ئۆزىدە يوق سۈپەتلەر بىلەن ئۆزۈمنى ياسىۋالىدىغان، ماندا كۆرۈنۈۋالاي دەيدىغان تەكەللۇپ قىلغۇچىلاردىن ئەمەسمەن دېگىن. ئادەتتە تەكەللۇپ دېگەن، ئۇيغۇرچىدىن تەكەللۇپ بار. مەسىلەن، مېھمان كەلسە، بىز تەكەللۇپ سۆزلىرىنى ئىشلىتىمىز. ئۆيدە ئادەتتە بىز يېمەيدىغان تاماقنى بازاردىن قىممەت بولسا ئەچىرىپ مېھماننىڭ ئالدىغا قويىمىز. بۇ تەكەللۇپ. شۇڭا تەكەللۇپ قىلمىسىلا، ئاتايىتىن ئۇنداق كۈچىمىسىلا دېمەكچى. دېمەك، مەن ئۆزەمدە يوق نەرسىنى ئۆزەمگە كۆرسىتىش ئۈچۈن ياسالما بىر ئىش قىلمايمەن دېمەكچى. فكيف وقد عاب التشديق. قانداقسىگە ئۇنداق بولمىسۇن، ئۇ، يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەشدىقنى ئەيىبلىگەن تۇرسا دەيدۇ. تەشدىق دېگەن نېمە؟ تشدق في الكلام دېگەن گەپتە ناھايىتى ئۇستىلىق، گەپدانلىق قىلىمەن دەپ گەپنى ناھايىتى يېڭىل چىقىرىپ قىلىشنى تەشدىق دەيمىز. وجانب أصحاب التقعير. تەقئىر دېگەن قەئر ئەسلى. قەئر دېگەن بىر نەرسىنىڭ شۇ قۇدۇقنىڭ مەسىلەن ئەڭ تېگىنى نېمە دەيمىز؟ قەئرى، ھە؟ تېگى تەكتى دېگەندەك، ئەڭ چوڭقۇر جايى دېگەندەك مەزمۇن. قەئر. تەقئىر دېگەن ئاشۇنداق چوڭقۇرلاشتۇرۇپ، مۇرەككەپلەشتۈرۈپ بىر نەرسىنى. بىز ئادەتتىكى بىر ئاددىي سۆز بىلەن ئىپادىلىگىلى بولىدىغان نەرسىنى ناھايىتى بىر مۇرەككەپ، ئادەم چۈشەنگىلى بولمايدىغان بىر سۆزنى ئەكېلىپ، مەسىلەن، يازغۇچى بىر نەرسە يېزىپ قالسا، نورمال ئادەم چۈشەنگىلى بولمايدىغان غەلىتە سۆزنى ئەكېلىپ ئىشلەتكىلى تۇرىدۇ. بىر نەرسىنىڭ ئېراسى، بىر نەرسىنىڭ ماياك، ئۇ بۇ دېگىلى تۇرسا، ئېرا دېگەن نېمە دېسە، مەن ئۇقماي قاراپ ئولتۇرۇشى مۇمكىن. يا ئۇنى مۇنداق چۈشىنىدىغان بىر سۆز بىلەن ئىپادىلەيەلىسىڭىز. دېمەك، ئاندا مۇنداق ئۆزىنى ئادەتتىكى ئادەمنىڭ گېپىنى چۈشەنمەيدىغاندەك، شۇنداق بىر ئەمدى بىلەرمەندەك كۆرسىتىش ئۈچۈن غەلىتە شۇ مۇرەككەپ سۆزنى ئەكېلىپ ئىشلىتىدىغان ئەھۋال بار. ئۇستىلىق قىلىپ، ئەڭ قىيىن سۆزلەرنى ئەكەلسە، بۇ ناھايىتى بىلەرمەن كۆرۈنۈپ كېتىدۇ. تەقئىر دېگەن شۇڭا بىر مەزمۇننى بەكەر بەكەر چوڭقۇرلاشتۇرۇۋېتىپ، چۈشىنىشسىز قىلىپ قويۇپ، مۇرەككەپلەشتۈرۈۋېتىش. ئاشۇنداق مۇرەككەپلەشتۈرۈۋېتىدىغانلاردىن يىراق تۇرغان دەيدۇ. واستعمل المبسوط في موضع البسط. باست دېگەن يېيىپ، مۇنى تەپسىلىيرەك ئىزاھلاپ بايان قىلىش دېگەن. ئىزاھلانغان، تەپسىلىي چۈشەندۈرۈلگەن مۇنداق سۆزلەرنى تەپسىلىي چۈشەندۈرۈش كېرەك بولغان چاغدا ئىشلەتكەن. والمقصور في موضع القصر. قەسر دېگەن يىغىنچاقلاشتۇرۇش. ئىجاز دەيمىز مانا. باستنى ئىتناب دەيمىز بالاغەت ئىلمىدە. دېمەك، قىسقىچە، يىغىنچاق، ئىخچام سۆزلەيدىغان چاغدا ئىخچام سۆزلىگەن، تەپسىلىي ئىزاھلايدىغان چاغدا تەپسىلىي ئىزاھلىغان. وهجر الغريب الوحشي. يات، غەلىتە سۆزلەر بولاپ قالسا، ئۇنى تاشلاۋەتكەن، ئىشلەتمە. ۋەھشىي دېگەن ئادەم ئۇچرىتىپ باقمىغان ياۋايى سۆزلەر بار. شۇنداق سۆزنى يازغۇچىلار قامۇسنىڭ بۇلۇڭلىرىدىن كوچىلاپ ئەكىرىپ ئىشلىتىدۇ. ئۇنى چۈشەنمەكچى بولساق، بىز قامۇس ئىزدەپ، ئاتا يېرىم سائەت ھەپىلەشسەك، ئاندىن مەنىسىنى تاپالايمىز. نورمال ئادەتتىكى سۆزلەرنى ئىشلەتسىمۇ، چۈشەندۈرگىلى بولىدۇ ئەسلى شۇنى. بالاغەت ئىلمىدىمۇ بار، ئەل غەرىب، ھە؟ غەرىب، مەسىلەن، بىر ئەرابىينىڭ سۆزى بارغۇ، ما لكم تكأكأتم إلي كتكأكئكم إلى ذي جنة فافرنقاه عني دېگەندەك. ھە، افرنقاه عني، انصرف عني دېگەندەك. ئىفرەنقاۋۇ دەپ ئۇنداق ئادەت ئىشلەتمەيدۇ. لېكىن لۇغەتتە بار. تكأكأتم يەنى اجتمعتم. ورغب عن الهجين السوقي. بۇ ھەممىسى شۇ ئەدەبىياتتا، پاساھەت بالاغەتتە ئىشلىتىلغان سۆزلەر. ھەجىن دېگەن ئەسلىدە ئەرەب ئېتى بىلەن باشقا مىللەتنىڭ ئاتلىرىنى چاڭلاشتۇرسا، دادىسى ئەرەب ئېتى، مەسىلەن، ئانىسى تۈرك ئېتى بولاپ قالسا، ئۇنى تۇغۇلغان تايچاق ھەجىن بولىدۇ. چاڭلاشتۇرۇلغان ئاتنى ھەجىن دەيمىز. ئاتقا ئىشلىتەمدۇ بۇنى؟ كۆپىنچە ئاتقا ئىشلىتىلىدۇ، لېكىن ئاندىن ئۇ ئاتتىن ئاندىن كېيىن دادىسى ئەرەب، ئانىسى يا تۈرك يا ئىرانلىق، مۇنداق بولۇپ، شۇنىڭدىن تۆرەلگەنلەرگە ھەجىن دەپ. ئىككى مىللەتتىن تۆرەلگەندەك مۇندا ئۇنى ھەجىن دەيمىز. دېمەك، بۇ ھەجىن ھازىر ئىككى مىللەتنىڭ ئوتتۇرىدا ئىشلىتىلىپ پەيدا قىلىپ بىر سۆز ئەمدى. يا ما ئەرەبچە چۈشمەيدىغان، يا نېمىگە چۈشمەيدىغان، ئەرەبلەشكەنلەر ئانچە-مۇنچە ئىشلىتىدىغان، ئۇ ئەرەب تىلىدا يوق، مۇنداق سۆزنى ھەجىن دەيمىز. ئەمدى ئۇلار ئادەتتە ئەرەبچىنى تولۇق بىلمىگەن بۇزۇۋېتىدۇ ئەرەب تىلىنى. ئەگەر شۇنداق چاڭلاشقان سۆزلەرنى ئىشلەتمىگەن دەيدۇ. رغب عن دېگەن خالىمىغان ياكى ئىشلەتمىگەن. ئەس-سۇقى دېگەن ئېسىل ئىلمىي تىل ئەمەس، كوچا سۆزلىرى. سۇقى دېگەن، مەسىلەن، شېئىرغا سۇقى گەپنى ئىشلىتىپ قالساق، ئادەتتە ھارۋىكەشلەر، ئوتانچىلار ئىشلىتىدىغان سۆزنى ئىشلەتسەك، شېئىردىن قىممىتى چۈشۈپ كېتىدۇ. شۇ بازاردا، كوچىدا خەقلەر ئىشلىتىدىغان شېۋە سۆزلەرنى ئىشلەتسەك بولمايدۇ دېمەكچى. شۇنى سۇقى دېدى. سۇقى ئاممىيە، مەسىلەن. ئەد-دەرىجەمۇ دەپ قويىدۇ. دەرىجە دېگەن مۇشۇ، ئاممىيە. ھازىر شېئىردىن بولسا، شېئىرنى قىلىپ، ئارىلىقىغا ئاممىيە سۆزدىن بىرنى تىقىپ قويسا، شۇنىڭ شېئىرى كۆرسىتىپ كېتىدۇ. مۇمكىن، رغب عن دېگىنى خالىمىغان دەپ مەن خالىمىغان. رغب في بولسا ئۇنى خالىدى. خالىغان. هذا الذي يرغب عن آلهتكم. دېمەك، ئەمدى كوچىدا نېمە قىلىدىغان سۈپەتسىز مۇنداق سۆزلەر، باشقا مىللەتلەردىن چىرىپ قالغاندەك غەلىتە نېمە سۆزلەرنى ئىشلەتمەيتتى دېمەكچى. رەسۇلۇللا باشقا تىللاردىكى سۆزنى ئىشلىتىپ باققانمۇ، ئىشلەتمىگەنمۇ؟ باشقا مىللەتنىڭ تىللىرىدا بىرەر ئېغىز ئۇدۇل كەپ قالغاندا سۆزلەپ قويغان. مەسىلەن، ئىنگلىزچە بولسا، «Okay, very good» دەپ قويغاندەك. بىر كىچىك قىز بالىغا بىر نېمە كىيدۈرۈپ قويسا، يېڭى كىيىممۇ بىر نەرسە كىيدۈرۈپ قويسا، ئۇنى ئەركىلىتىپ، «بۇ بەك چىرايلىقكەن بۇ» دەپ نېمە قىلغان چاغدا بىر نېمە سۆزنى ئىشلىتىدۇ. ئاشۇ يەمەنلىكنىڭ تىلىنى. ئۇنىڭدىن باشقا ئەمدى بەزى بىرەر بۇنداق ئىشلىتىپ قويغان يېرى بار. قۇرئاندىمۇ ئۇچرايدىكەنغۇ، غەيرىي تىلدىكى. يا، قۇرئان كەرىمدە ئۇچرىغان زەنجەبىل، زەمھەرىر، ئاشۇنىڭغا ئوخشاش سۆزلەر ھەممىسى ئەسلى تېگى باشقا تىلدىن كىرگەن، پارسىي تىلدا، باشقا تىلدا. لېكىن ئۇنى ئەرەب تىلى قوبۇل قىلىپ، ئەرەبلەر ئاشۇنى ئىشلىتىدىغان بولغاندىكىن، ئۇ ئەرەبچە بولۇپ كەتكەن. ئۇنى دەخىل دەيمىز. باشقا مىللەتتىن كىرگەن سۆزنى دەخىل دەيمىز. لېكىن بۇ باشقا مىللەتنىڭ تىلىنى قوبۇل قىلىپ ئۆزلەشتۈرۈش ئىقتىدارى بار تىل بۇ نوچى تىل بولىدۇ. مەسىلەن، خەنزۇ تىلى ئۇ باشقا تىلدىن قوبۇل قىلالمايدۇ. قىلالمايدۇ. بۇ شۇڭا بەك ئاجىز تىل بۇ. ئەمما بىزدە، مەسىلەن، رۇسچىدىن، ئىنگلىزچىدىن، خەنزۇچىدىن، پارسى، ئەرەبچىدىن قوبۇل قىلدۇق. ئەمما قوبۇل قىلىپ، بۇنى ئۇيغۇرچە بوياپلا ئىشلىتىۋالساق، بۇ بىزنىڭ يامانلىقىمىزنىڭ ئالامىتى. بۇ تىلنىڭكى مۇشۇنداق قوبۇل قىلىش ئىقتىدارى بار، ئۆزلەشتۈرەلىگەن ئىقتىدارى بارلىقىنى ئىسپاتلايدىغان نەرسە. شۇڭا ئەرەبچە مۇشۇ، مەسىلەن، بلسان عربي مبين، ھە؟ قرآنا عربيا. عربيا دېگەندىكىن ئەرەب تىلى، زەمھەرىر شۇمۇ ئەرەبنى ئىشلىتىپ، ئەرەبچىلەشتۈرۈۋەتكەن سۆز بولغاندىكىن، كۈندىلىك ھاياتىدا ئىشلىتىدىغان سۆز بولغاندىكىن ئەرەبچىلەش. مەسىلەن، بىز ئۇيغۇرچىدا، ئۇيغۇردىن بىرسى كىتاب يازدى يا ماقالە يازدى. ئۇيغۇرچىدا يازدى. شۇنىڭ ئىچىدە كۆرۈۋېتىلسەك، رۇسچە گەپ بار، ئەرەبچە گەپ بار، فارسىي گەپ بار، بەزى خەنزۇچە گەپلىرىمۇ بار. لېكىن ئۇيغۇرچە دەيمىز شۇنى. نېمە ئۈچۈن؟ ئۇيغۇر ئاشۇنى ئىشلىتىپ، ئەمدى ئۇيغۇر تىلىغا كىرگۈزۈۋەتكەنلىكى ئۈچۈن. ئۇنداق ئىكەن ئۇيغۇر تىلى بولۇپ كەتتى. لېكىن ئەمدى بۇ دەخىل، پالان تىلدىن كىرگەن دەيمىز. فلم ينطق إلا عن ميراث حكمة. شۇڭا، فەمشە، شۇڭا پەقەتلا ھېكمەت مىراسىدىن سۆز قىلغان. يەنى ئىلگىرىكىلەردىن قېلىپ قالغان ھېكمەت، دانىشمەنلەرنىڭ سۆزى بولۇپ قالسا، شۇنىڭغا ماس كېلىدىغان سۆزلەرنى قىلغان دەيدۇ. ولم يتكلم إلا بكلام قد حف بالعصمة. پەقەتلا مەسۇملۇق بىلەن ئورالغان سۆز بىلەنلا سۆز قىلغان. حف دېگەننى ئوراپ تۇردى، توراپ تۇردى، مەسىلەن، ئەتراپىنى قورشاپ تۇردى دەپ ئىشلەتتى. حافين من حول العرش، حفت الجنة بالمكاره دېگەندەك. ئىسمە مەسۇملۇق. شۇ مەسۇملۇق بىلەن چۆرىدەپ تۇرغان، ئەتراپى مۇنداق چەمبەر ھاسىل قىلغان ھالەتتە بولغان سۆزلەرنى دېگەن، ئۇنداق خاتا ياكى ئۇنداق باشقا بىر چاتىقى بار سۆزنى قىلمىغان دەيدۇ. وشيد بالتأييد. مانا شيدنى بىز ئۆتكەنكى دەرستە ئوقۇدۇق. بىنا قىلىنغان دەيدۇ. بالتأييد دېگەن ئاللا تائالانىڭ قوللاپ قۇۋۋەتلىشى بىلەن بىنا قىلىنغان. ئىلاھىي مەدەت بىلەن قۇرۇلغان سۆزنى سۆزلىگەن. ويسر بالتوفيق. ئاللا تائالانىڭ تەۋپىقى بىلەن قولايلاشتۇرۇلغان سۆزنى سۆزلىگەن. وألقى الله عليه المحبة. ئاللا تائالا ئۇنىڭ ئۈستىگە، يەنى رەسۇلۇللانىڭ ئۈستىگە ياكى ئاشۇ سۆزنىڭ ئۈستىگە سۆيگۈ مۇھەببەتنى تاشلىۋەتكەن. دېمەك، ئاشۇ سۆزنى سۆزلىسە، ئاشۇ سۆزگىمۇ بىز ئامراق بولاپ قالىمىز، رەسۇلۇللاغىمۇ بىز ئامراق بولاپ قالىمىز. وغشاه بالقبول. غشاھنى بىز نەسىھەتتىن ئوقۇتتۇق. قاپلىدى دېگەن. قاپلىۋەتتى. قاپلىۋەتتى. قوبۇل بىلەن قاپلىۋەتتى. قوبۇل دېگەن ئاشۇ سۆزنى ئاڭلىغانلار كاللىسى ئۆتەپ، گەچچىدە قوبۇل قىلىدىغان. مۇشۇنداق قوبۇللۇقنى پۈتۈۋەتكەن ئاللا تائالا. وجمع له بين المهابة والحلاوة. ئاللا تائالا ئۇنىڭغا ھەم سۈر ھەيۋەتنى، ھەم شېرىن تاتلىقلىقنى جەملەپ بەرگەن. دېمەك، گەپ سۆزنىڭمۇ سۈر ھەيۋىتى بار. شۇنداق بولۇش بىلەن بىللە يەنە بىر خىل شېرىن تەمى بار، تاتلىق. يەنە بىر تەرەپتىن، وبين حسن الإفهام وقلة عدد الكلام. سان جەھەتتىن تام سۆزلىرى ئاز، لېكىن ياخشى چۈشەندۈرىدىغان ھالەتتە قىلىپ بەرگەن دېدى. يەنى ئاز سۆز بولسىمۇ چۈشىنىشلىك بولىدىغان. ومع استغنائه عن إعادته. ئۇنى قايتا تەكرارلاشقا موھتاج بولماسلىقنىمۇ جەملەپ بەرگەن. يەنى بىر قېتىم شۇنداق دېسە گەرچە چۈشىنىدىغان، يەنى قايتا-قايتا تەكرارلىمىسىمۇ گەرچە چۈشەنگىلى بولىدىغان. وقلة حاجة السامع إلى معاودته. ئاڭلىغۇچى، يەنى قايتا ئۇنى ئاڭلىسام بولدى، ئۇقالماي قالدىم دېيىش ناھايىتى ئاز كۆرۈلىدىغان. لم تسقط له كلمة. ئۇنىڭ بىر ئېغىز سۆزىمۇ مۇنداق چۈشۈپ قالمىغان. يەنى گەپ قىلغان چاغدا بىر سۆزنى كەم قىلىپ قويىدىغان يا سەھۋەنلىكتىن بىر سۆزنى ئۇنتۇپ قالىدىغان مۇنداق ئەھۋالمۇ يوق دەيدۇ. ولا زلت به قدم. خاتالىشىپمۇ كەتمىگەن. بۇ يەردە مۇنداق پۇتى تېيىلىپ كەتمىدى دەيمىزغۇ. پۇت تېيىلىپ كېتىشى يەنى خاتالىشىش دېگەن بۇ. خاتالىشىپمۇ بىر خاتا گەپنى قىلىپ قويمىغان دەيدۇ. ولا بارت له حجة. ئۇنىڭ بىرەر پاكىت ئىسپاتى بىكار بولۇپ كېتىپ قالمىغان. بارا دېگەن ئەسلى خارابلىق ياكى ھالاكەت دېگەن بولىدۇ. دار البوار، قۇرئان كەرىمدە. ھالاكەت جايى دېگەن بولىدۇ. وكنتم قوما بورا، يەنى ھالاك خەقتىڭلار دېمەكچى. ولم يقم له خصم. ئۇنىڭغا بىرەر بىر خۇسۇمەتتە بولغان، ئۇنىڭ بىلەن مەسىلەن يا داۋالاشقان ياكى مۇنازىرىلەشكەن قارشى تەرەپ ئۇنىڭ ئالدىدا پۇت تىرەپ تۇرۇپ باقمىغان. ھېچقاچان. ھەممىنى تارمار قىلىۋەتكەن، سوقۇۋەتكەن. ولا أفحمه خطيب. ئەفھەمەنى بىز ئۆتكەن دەرسلەردە دېدۇق. مات قىلىپ قويدى دېدۇق، شۇنداقمۇ؟ ھېچقانداق رەددىيە بېرەلمەي، گەپ قىلالماي قالسا ئەفھەم. ئاينداق قىلىپ قويدى دېگەن بولىدۇ. يەنى مات قىلدى دېگەن بولىدۇ. ئۇنى بىرەر زۇۋاندىراز سۆزمەن ناتىقتىن بىرسى ئۇنى مات قىلىپ قويغان ئەھۋال يوق. ھەر قاندىقىغا جاۋاب قايتۇرۇپ، دەككىسىنى بېرىپ قويغان. ئۇ رەسۇلۇللا ھېچكىمگە ئۇنداق بوزەك بولۇپ باقمىغان. ئۇنداق گەپتىن بولسۇن، ھەر مۇنازىرىچى يەھۇدىي موللىلىرى بولسۇن، ياكى ئۇرۇشتىمۇ مۇشرىكلار، كاپىرلار بولۇپ قالسۇن، ھەر قانداق مەيداندا كاپىرلارغا بوزەك بولمىغان. لېكىن رەسۇلۇللا بولمىغاچقا، شۇ مۇسۇلمانلار ھازىر ئەمدى بوزەك بولۇپ ياشاۋاتىدۇ. بل يبذ الخطب الطوال بالكلام القصير. يبذ دېگەن يەغلىب دېگەن مەنىدە. قارشى تەرەپ ئۇزۇن جىق گەپنى قىلىپ كەتسە، ئىككى ئېغىز سۆز بىلەنلا مانا پاككىدە بىر تەرەپ قىلىۋېتىدۇ دېگەن. ئۇنىڭغا ئوخشاش ئۇزۇن گەپ قىلىش مۇشۇ. ولا يلتمس إسكات الخصم إلا بما يعرفه الخصم. قارشى تەرەپنى پەقەت شۇ قارشى تەرەپ تونۇيدىغان، بىلىدىغان نەرسە بىلەنلا مات قىلىۋېتىدۇ. قارشى تەرەپ ئېتىراپ قىلمايدىغان نەرسىنى ئەكەلمەيدۇ. ولا يحتج إلا بالصدق. راستچىللىق بىلەنلا پاكىت كەلتۈرىدۇ. ئۇنداق ئۇستىلىق قىلىپ، قاچىدا بۇنى بىر قويۇۋېتەي، تۇيماي قالسۇن دەپ ھىيلە ئىشلىتىدىغان ئىش يوق دەيدۇ. ولا يطلب الفلج إلا بالحق. فەلج دېگەن قارشى تەرەپنى يېڭىش. قارشى تەرەپنى يېڭىشنى پەقەت ھەق بىلەن يېڭسەمكەن دەپ يېڭىشنى خالايدۇ. ولا يستعين بالخلابة. خالابە دېگەن ھىيلىگەرلىك بىلەن سۆز قىلىش دېگەن. شۇڭا بىر ھەدىستە ساھابىلەرنىڭ بىرسى، مەن تولا سودا-سېتىق قىلسام، تولا قويلاپ كېتىمەن، تۈزۈك سودا قىلالمايمەن دەپ، ئۇنىڭ بىر نەرسە قىممەت ئەپ سېلىپ، ئەرزان سېتىپ سېلىپ مۇنداق قىلىمەن دېگەندىكىن، سەن سودا-سېتىق قىلساڭ، مۇنداق شەرت دېگەن. لا خلابة ولي ثلاثة أيام. 3 كۈن ئىختىيارلىق بار، ئالداش يوق دەپ مانا شەرت قىلسا. شۇڭا ئەگەر بىرەر ئالدىغان بولسا، كېيىن ئۇنى ئالدىنىپ كەتكەنلىكىنى ئۇقىدىغان بولسا، ئاكاڭ، تاغاڭ بۇنى ئۇققان چاغدا، سېنى ئالداپتۇ، قويۇۋېتىپتۇ بۇ سودا دېسە، قاچان يەنە ياندۇرۇپ بېرىش ئۈچۈن باشتا ئەمدى شەرت قىلىپ قويۇپ، 3 كۈنگىچە ياندۇرۇپ ئەكەپ بېرىمەن، ئەگەر مانا مۇنداق قويۇۋەتكەن بولساڭ دەپ، مۇنداق سودا قىلغىن دېگەن. شۇ لا خلابة دېگەن گوللاش يوق، ئالداش يوق دېگەن. يەنى خلابة يەنى تىل بىلەن گوللاش. دېمەك، تىل بىلەن گوللاپ مۇنداق نېمە قىلىپ يۈرمەيدۇ. ولا يستعمل المواربة. مۇۋارەبە، بۇمۇ گوللاش، ئالداش. ولا يهمز ولا يلمز. ويل لكل همزة لمزة. يەنە بىر ئايەتتە ھەمماز دېدى. نۇن ۋەل قەلەمدە مانا ھەمماز مەششائىن بىنەمىم. ۋەلىد ئىبن مۇغىرىنىڭ سۈپىتى. ھەمەزە دېگەن بىرسى، مەسىلەن، بىر ئادەم بىلەن پاراڭلىشىپ تۇرغان بولساق، كۆرمەي تۇرغان بولسا، چىرايى يا باشقا ئىش ھەرىكەتتە، بىر كۆز ئىشارىتى يا ھەر قانداق ئىشارەت بىلەن بىر خىل كەمسىتىش. دېمەك، كۆز ئىشارىتى ياكى باش ئىشارىتى ياكى چىراي ئىپادىسى بىلەن ئۇندا بىرسىنىڭ ئارقىدا تۇرۇپ يا كۆرمەيدىغان تەرىپىدە تۇرۇپ، ئۇنى كەمسىتىدىغان بىر ئىشنى قىلسا، ئەيىبلەيدىغان بىر ھەرىكەتنى قىلسا، بۇ ھەمز بولىدۇ. ويل لكل همزة لمزة. بۇ ئەمدى ئەخلاقسىزلىق، مەشەرلىكنىڭ ئىسپاتى. ئۇنى ئاشۇ 10 سۈپەتمۇ شۇنىڭغا سۈپەتلىدىغۇ. هماز مشاء بنميم عتل بعد ذلك زنيم. ھە، عتل بعد ذلك زنيم. ئۇنىڭ ئاشۇ بىردىن بىر شۇنداق سۈپىتىنى سۈپەتلەپتۇ. ھەممە سۈپەت مەندە باركەن، ئەنە مۇشۇ زەنىم، ئەنە ۋەلەد زىنا دېگەندەك بۇ گەپ مەندە يوقتە دەپ ئانىسىنىڭ قاچىسى شەمشەرنى چىقىرىپ، راست گەپنى دە دېگەن چاغدا سېنى بىر پادىچىدىن تاپقان دېگەن. قۇرئان كەرىمدە ئۇنداق سۈپەتلىگەن سۈپەت ھەقىقىي ئۇنىڭ تېپىلغان. ۋەلىد مۇغىرىمۇ؟ ھە. ئۇندا بىر كىمنىڭ كۆرمىدى دەپ بىر قانداق كەمسىتىدىغان ئىشارەتنى قىلمايدۇ دەيدۇ. رەسۇلۇللانىڭ ئەخلاقى. يەھمىزمۇ؟ يەھمىز. مەسىلەن، چۈشەنمىگەن تىلدا مەسىلەن، نېمە قىلسا بولمايدۇ. بولمايدۇ. چۈشىنىدىغان تىل بىلەن دېمەمسەن سەن. نوچى بولساڭ. شۇڭا بىر ھەدىستىمۇ بىر كاپىر كېلىپ نېمە قىلغان چاغدا كېيىن كەتتى بۇ. كەتكەندىن كېيىن بىرسىنىڭ دەپ ئولتۇرۇۋەتكەن بولساڭ بولۇپتۇ دېسە رەسۇلۇللا. ھەزرىتى ئۆمەر يا شۇ ئەتراپتىكى ساھابىلەر، رەسۇلۇللا شۇ چاغدا بىر ئىشارەت قىلىۋەتمەپلا، شۇنداق بەلگە بېرىۋەتمەپلا، شۇ چاغقىچە ئولتۇرۇۋېتەتتى دېسە، پەيغەمبەر دېگەن ئۇنداق خائىنەتۇل ئەيۇن قىلمايدۇ، ئۇنداق مەخپىي ئىشارەت قىلىپ، ئۇنداق بىرسىنى سۇيىقەست قىلىدىغان ئىشنى قىلمايدۇ. لېكىن ئۇ سەل كاپىردىن بىرسى كەلگەن ئەمدى. ھە؟ نەچچە ۋاقىتتا ئەدىپىنى بېرەلمەي قالغان كاپىردىن بىرسى كەلگەن، ئۇنىڭدا ھېچقانداق ئەھدى پەيمان بولمىغانكەن ئوتتۇرىدا. ئوتتۇرىسى مەيلى ئىدى. شۇ چاغدا گەپنى قىلىپ پاراڭلىشىپ كەتكەن بۇ. كەتكەن چاغدا رەسۇلۇللا بىرسىنىڭ ئاۋۋال ئۆتتۈرۈۋەتكەن بولسىمۇ دەپ قالدىم دېسە، مۇنداق بىر ئىشارەت قىلىۋەتكەن بولسىلا، يا كۆزلىرىنى قىسىۋەتكەن بولسىلا، بىز ئۆتتۈرۈۋېتىپتۇ. پەيغەمبەر دېگەن ئۇنداق نېمە قىلمايدۇ. دېمەك، ھەمزە شۇمۇ. بىر خىل ھەمدە ياخشى قىلىق ئەمەس. ولا يلمز الذين يلمزون المطوعين في الصدقات. لەمز دېگەن بۇ ئالدىدا تۇرۇپ، بەتىن قىلسا ئەمدى ئارقىدىن يان تەرەپتە تۇرۇپ، ئۇ كۆرمىگەندەك نېمىدە ھەر خىل ئىشارەت بىلەن كەمسىتىش. ما لەمز دېگەن ئالدىدا تۇرۇپ يۈزدىن يۈزگە كەمسىتىشنى بىلدۈرىدۇ. الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات. مۇئمىنلار بەزىسى شۇ سەدىقە نېمە قىلىڭلار دېگەن چاغدا بەزى تاپالىغانلا ئەكەلگەنلەر بار. ناننىڭ پارچىسى بولسا، ناننىڭ پارچىسىنى. بىر تەڭگە بولسا، بىر تەڭگىنى، بىر ئوچۇم خورمىنى ئەكەلسە ئەكېلىدىغانلىرى بار. ۋە مۇناپىقلار ئۇندايدۇ. ئىشىنى ئەكېلىپ، نېمە بۇ؟ بۇنچىلىك ئېھتىياج بارمىتى؟ تۈزۈك نەرسە ئەكەلمەي دېگەندەك مۇندا ياكى چىراي ئىپادىسىدە مۇندا نېمە قىلغان بولسا، شۇ لەمزىن. مۇناپىقلار شۇنداق قىلغان. ئاز بىر نەرسىنى فى سەبىلىللا، ئاللا يولىدا ئىشلىتىشكە سەدىقە دەپ ئەكەلسە، ئاشۇنى مەسخىرە قىلغان. شۇڭا الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات. دېمەك، بۇ كۆز ئالدىدا ئاشۇنداق ئەيىبلەش، كەمسىتىش. شۇڭا ويل لكل همزة لمزة. ئارقىدا بولسۇن، ئالدىدا بولسۇن، ئانداق كەمسىتىپ، ئەيىبلەپ، ماندا قىلىقلىرىنى قىلىدىغانلارغا ۋەيل دېگەن دوزاخ بولسۇن دېمەكچى. ولا يبطئ ولا يعجل. يعجل ئالدىرىمايدۇ دېگەن بۇندا، ولا يعجل. بەكمۇ ئاستىلاپ قالمايدۇ، بەكمۇ ئالدىراپ كەتمەيدۇ. سۆزلىگەندە بۇنداق سۆزلىمەيدۇ. ياكى ئالدىرىماي ئەزۋەيلەپ مۇنداق قىلمايدۇ. دانە دانە شۇ مەرۋايىتتەك مۇنداق قويىدۇ دېمەكچى. ولا يسهب ولا يحصر. يۇسھىب دېگەن تولا گەپ قىلىش. ئىسھاب دېگەن. بەزى ئادەملەر بار، ئۇنداق گەپنى ماڭا ئاشۇنداق ئېزىپ، ئۇچۇرۇپ، يەنە تەكرارلاپ، يەنە ئاشۇ جىق قىلىدىغان ئادەملەر بار. رەسۇلۇللا سۆزنى ئۇنداق تولا قىلىۋەتمەيتتى. قارشى تەرەپ زېرىكىپ كېتىدىغان دەرىجىدە. ولا يحصر، ئەمدى گەپ قىلاي دەپ، ئاغزى گەپ كەلمەي، گاچىلىشىپمۇ تۇرۇپ قالمايتتى دەيدۇ. گەپكە ئاجىز گەپ. ما يۇھسىر دېگەننى بىز قېتىم ئۆتتۇققۇ بىز. ئاجىزنى كالام. ھە، مەسىلەن، ئىمام نامازدا تۇرۇپ، قۇرئان ئوقۇۋاتقان چاغدا ئوقۇيدىغان ئايەت پەقەت ئاغزىغا كەلمەي، مۇنداق تۇرۇپ قالىدىغۇ، دەپ تۇرۇپ قالسا، ئىھسار. دېمەك، ئاغزىغا گەپ كەلمەي تۇرۇپ قالمايدۇ دېمەكچى. وما سمع كلام قط أعم نفعا ولا أصدق لفظا. ئەمدى رەسۇلۇللانىڭ سۆزىدىنمۇ بەكرەك پايدىلىق، پايدىسى ئومۇمغا بولاپ كەتكەن لەپز جەھەتتىن. سۆزلىرى ئەڭ راستچىل. ولا أعدل وزنا. ولا أعدل وزنا دېگىنى ئەڭ ئادىللىق بىلەن دېيىلگەن دېگەن مەنە بولسۇن. لىللا. ئەڭ لىللا سۆز. ولا أجمل مذهبا. ئېتىقاد تەرەپتىنمۇ ئەڭ چىرايلىق، ساغلام. مەزھەپ دېگەن مۇشۇ ئېتىقاد، ئىدىيە، مانا. ولا أكرم مطلبا. كۆزلىگەن نىشانە جەھەتتىنمۇ ئەڭ ئېسىل. ولا أحسن موقعا. ئەڭ ياخشى جايغا ۋاقتىدا چۈشىدىغان دەيدۇ. يەنى كۆڭۈلنىڭ ئاشۇ دەل جايغا تېگىدىغان دېمەكچى. ولا أسهل مخرجا. ناھايىتى راۋان چىقىدىغان، قولاي چىقىدىغان. بەزىدە گەپنى قىلسا ناھايىتى قۇچاپ، ئاۋارىلاپ چىقىدىغانلىرى بارغۇ. لېكىن رەسۇلۇللا شۇنداق ئاسان، قولاي مۇشۇنداق سۆزلەيتتى دەيدۇ. چىقىدىغان جايى شۇنداق قولاي چىقىدۇ دەيدۇ. ھەرپنى چىقىدىغان مەخرەجلەر. ولا أفصح عن معناه. ئۆزىنىڭ مەنىسىنى ناھايىتى بەك ئوچۇق ئىپادىلەپ بېرىدىغان. ولا أبين في فحواه. فەھۋا دېگەن مەزمۇن دېسەڭ بولىدۇ. مەزمۇنى، گەپنىڭ مۇنداق تېگى ناھايىتى ئوچۇق دەيدۇ. شۇڭا ئۇسۇل فىقىدا فەھۋەل خىتاب دەيدىغان بىر مەرتىۋە بار. ئەننەس، ئەمدى ئەززاھىر دېگەندەك كېلىپ، ئەمدى فەھۋەل خىتاب، مەفھۇم مۇۋاپىقە دېگەندەك مەرتىۋىلەر بار. دېمەك، بىر سۆزنى دېسە، دېمەكچى بولغان مەزمۇننى ناھايىتى ئېنىق چۈشەندۈرەلەيدىغان دېمەكچى. مۇشۇ، مۇشۇ، مۇشۇ جەھەتلەردە ئۈستۈنلۈكتە رەسۇلۇللانىڭ سۆزىدىن ئۈستۈن سۆز يوق. ومن خطبه عليه أفضل الصلاة وأتم التسليم. رەسۇلۇللانىڭ خۇتبىلىرىدىن، نۇتۇقلىرىدىن ما سۆز بار دەيدۇ. إن الرائد لا يكذب أهله. بۇ سۆزمۇ ماقال تەمسىلى بولۇپ كەتكەن سۆز. إن الرائد لا يكذب أهله. رائىد دېگەن خۇددى مەسىلەن رازۋېدچىكتەك. مەسىلەن، بىز سەپەردە كېتىۋاتىمىز، چۆلدە كېتىۋاتىمىز. ئىككى-ئۈچەيلەننى، بىر كارۋان كېتىپ بارغان بولسا، ئىككى-ئۈچەيلەننى يا بىرەيلەننى، ما تەرەپكە بىر، بىرەر كىلومېتىر مېڭىپ، سۇ بارمۇ يا مۇنداق بىر ئارام ئالىدىغان جاي بارمۇ، يا دۈشمەن بارمۇ، چارلاپ كەلگەن دەپ ئېۋەتىدىغان كىشىنى، رازۋېدچىكنى رائىد دەيمىز. إن الرائد لا يكذب أهله. يەنى ئاشۇنداق بىر ئىشقا چارلاشقا ئەۋەتكەن چارلىغۇچى ئۆزىنىڭ ئاشۇ ئەۋەتكەن ئاشۇ يېقىنلىرىغا يالغان ئېيتمايدۇ. رۇۋاد دەپ قويدى. الرواد الأوائل دەپ قويدى. والله لو كذبت الناس ما كذبتكم. كذبتم ئەسلىدە. ئاللا بىلەن قەسەمكى، ناۋادا، ما لو دېگەن ناۋادا. ئەگەر ما مەسىلەن، ناۋادا دەيسىلەر. چۈنكى بۇنىڭ ئېھتىماللىقى يوق دەرىجىدە. ئەگەر دېگەن بىر سەل جانلىق بۇ. لېكىن ناۋادا، مەگەر دېگەندەك، ھە؟ ئۇنداق بولمايدۇ. ناۋادا ئەمدى. كذبت الناس، پۈتۈن خالايىققا يالغان سۆزلەپ قالسام، ما كذبتكم، سىلەرگە يالغان سۆزلىمەيمەن. لو مۇشەدە كەينكى دەرسىمىزدە ھەرف ئىمتىناع، لىمتىناع. ماندا بولمىغانلىقى ئۈچۈن ماندا بولمايدۇ دېگەننى ئىپادىلەيدىغان ھەرپ بۇ. دېمەك، مەن پۈتۈن خالايىققا يالغان سۆزلىمەيمەن. لېكىن يالغان سۆزلەپ قالدىم دەپ ئانداق پەرەز قىلىپ باقايلى. سىلىگە يالغان سۆزلىمەيمەن. باشقا ئادەملەرگە يالغان سۆزلەيمەن، ماقۇل. ساڭا يالغان سۆزلەيمەنمۇ دېگەن تەرىقىدە، مەن ھېچكىمگە يالغان سۆزلىمەيمەن. باشقىلارغا بەلكى ئەمدى يالغان سۆزلەش دەپ مۇنداق بىر نېمە قىلىپ باقىلى، ئۇمۇ مۇمكىن ئەمەس. باشقىلار يالغان سۆزلىگەن تەقدىردىمۇ، مەن سىلەرگە ھەرگىز يالغان سۆزلەپ قالمايمەن. ولو غررت الناس ما غررتكم. باشقىلارنىمۇ مەن گوللىمايمەن، ئالدىمايمەن، ساختىلىق ئىشلەتمەيمەن. لېكىن باشقىلارغا ساختىلىق ئىشلىتىپ، گوللاپ، ئالداپ قالغان تەقدىردە، سىلەرگە ساختىلىق ئىشلىتىپ ۋە ئالداپ گوللىمايمەن دېمەكچى. والله الذي لا إله إلا هو. ئاشۇنىڭدىن باشقا ھەق مەبۇد بولمىغان زات بىلەن قەسەمكى، ئاللا بىلەن قەسەمكى، إني لرسول الله إليكم حقا. مەن ھەقىقەتەن راستچىللا ئاللانىڭ سىلەرگە ئەۋەتكەن پەيغەمبىرىدۇرمەن. وإلى الناس كافة. ھەم پۈتۈن خالايىققا. والله لا تموتن كما تنامون. ئاللا بىلەن قەسەمكى، چوقۇم سىلەر ئۇخلىغاندەك ئۆلمەي قالمايسىلەر. ئۇخلاشمۇ ئۆلۈمنىڭ بىر تۇغقىنى. الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى. دېمەك، ئۇخلاشتىمۇ ئىنساننىڭ روھىنى بىر خىل ئەپ تۇرىدۇ. ئويغىنىشتا روھىنى قويۇپ تۇرىدۇ. رەسمىي ئۆلسە، بولدى، روھىنى قايتۇرمايدۇ. ئۇخلىغاندەك مۇشۇنداقلا ئۆلىسىلەر، يەنى ئۆلۈم كەسكىن دېمەكچى، ھە؟ ھازىر ئادەتتە كۈندە ئۇخلايسىلەرغۇ، مەسىلەن. شۇنىڭغا ئوخشاشلا بىر كۈن ئۆلىدىغان ئىش بار دېمەكچى. ولا تبعثن كما تستيقظون. خۇددى سىلەر ئۇيقۇدا ئويغانغاندەكلا مۇنداق قايتا تىرىلدۈرۈلىسىلەر. شۇڭا ما ئاخىرەتلىكىڭلارنى ئويلاڭلار دېمەكچى. ولا تحاسبن بما تعملون. چوقۇم زادى قىلىۋاتقان مۇشۇ ئىشلاردىن ھېساب بېرىسىلەر، ھېساب ئېلىنىسىلەر. ولا تجزون بالإحسان إحسانا. ياخشىلىق قىلساڭلار، ياخشىلىق بويىچە ياخشى مۇكاپات بېرىلىسىلەر. وبالسوء سوءا. يامانلىق قىلىپ قالساڭلار، يامانلىق بويىچە جازاغا تارتىلىسىلەر. وإنها للجنة أبدا. ئۇ چوقۇم ئەمدى بارىدىغان جاي يا ئەبەدىيلىك جەننەت، مەڭگۈلۈك جەننەت ياكى مەڭگۈلۈك دوزاخ بولىدۇ. ئىككىنىڭ بىرى. وإنكم لأول من أنذر بين يدي عذاب شديد. بين دېگەن ئالدىدا دېگەن بولىدۇ. قاتتىق ئازابنىڭ ئالدىدا. قاتتىق ئازاب ھازىر خۇددى بېشىڭلارغا ھەممىنى كېلىۋاتىدۇ ئەمدى. بىر كۈنى كېلىدۇ. شۇ ئازاب كېلىشتىن ئىلگىرى مەن ئۇنىڭ ئالدىدا سىلەرنى ئاگاھلاندۇرىمەن دەيدۇ. يەنى مەن ئاگاھلاندۇرىدىغانلارنىڭ ئەڭ بېشى سىلەر، يەنى سىلەر مېنىڭ ئەڭ يېقىنلىرىم بولغاچقا، يەنى قۇرەيش رەسۇلۇللانىڭ ئەڭ يېقىنلىرىغۇ. ھە، ئۇنداق بولغاندىكىن سىلەرنى شۇ قاتتىق ئازابنىڭ ئالدىدا مەن كېلىپ، باشتا ئاگاھلاندۇرغان كىشىلەر سىلەر دېمەكچى. وقوله أيضا، يەنە رەسۇلۇللانىڭ سۆزلىرى، كېيىنكى نۇتۇق بەلكى رەسۇلۇللاغا مەنسۇپ قىلىنغان باشقىلارنىڭ خۇتبىسى بولۇشى مۇمكىن ياكى رەسۇلۇللا دېگەن بولۇشى مۇمكىن. يەنى بۇ كەلگەن ھەدىستە بەلكى ئاجىزراق بولۇشى مۇمكىن. كأن الموت في الدنيا على غيرنا كتب. خۇددى ئۆلۈم مۇشۇ دۇنيادا بىزدىن باشقىلارغا يېزىلغاندەك، بىزدىن باشقىلارغا پۈتۈلگەندەك، خۇددى بىز ئۆلمەيدىغاندەك. وكأن الحق على غيرنا وجب. ھەق باشقىلارنىڭ گەدىنىگە ۋاجىپ بولغاندەك. يەنى بىز بىر نەرسە تۆلىشىمىز كېرەك، باشقىلارمۇ تۆلىسە تۆلەيدۇ، بىزگە ئۇنداق بىر نەرسە كەپ قالمايدۇ دېگەندەك، ھە؟ بىز ھېساب بېرەلمەيمىز دېگەندەك. يەنى بىزنىڭ ھازىر قىلىۋاتقان ئىشلىرىمىز، پوزىتسىيەلىرىمىز مۇشۇنداق بولاپ قېلىۋاتىدۇ دېمەكچى. خۇددى بىز ئۆلمەيدىغاندەك مۇنداق ئىش قىلىۋاتىمىز. وكأن الذين نشيع من الأموات، سفر بولۇشى مۇمكىن، سفر بولۇشى مۇمكىن. سفر دەڭلار. سفر بولسىمۇ بولىدۇ. مەسىلەن، رجل عدل دېگەندەك. سفر بولۇشى مۇمكىن. ھە، جمالة صفر دېگەندەك. سفر دېگەن سادىلا لېكىن. لېكىن ۋەزنى ئوخشاش، ھە؟ سفر. خۇددى بىز كۆتۈرۈپ شۇ يەرلىكىدە قويۇۋاتقان، گورغا ئاپىرىۋاتقان ئۆلەكلەر مۇساپىرلىدەك. ھازىر بىزنىڭ قىلغان ئىشلىرىمىز، تۇتقان يولىمىز مۇشۇنداق، ئىش مۇشۇنداقتەك بولاتىدۇ دېمەكچى. يەنى ئۆلگەنلەرنى بىز كۆتۈرۈپ، تەختىراۋاندا كۆتۈرۈپ يەرلىكىگە قويىمىزغۇ، بۇ تەشيىئ دەيمىز. جىنازىنى كۆتۈرۈپ يەرلىكىگە قويۇشقا ئاپىرىشنى تەشيىئ. جىنازىنى كۆتۈرۈپ قەبرىستانغا ئاپىرىۋاتقان كىشىلەر بۇ مۇساپىرلىدەك خۇددى. ئەمما قەلىل ئىلەينا راجىئۇن. ئۇزۇن ئۆتمەيلا بىزگە قايتىپ كېلىدىغاندەك مۇنداق مۇئامىلە قىلىۋاتىمىز ھازىر. ئۇلار قايتىپ كەلمەيدۇ. نۇبەۋۋىئۇھۇم ئەجداسەھۇم. ئۇلارنى قەبرىلىرىگە جايلاشتۇرىمىز. نۇبەۋۋىئ دېگەن جايلاشتۇرىمىز دېگەن بۇ. مەن كەزەبە ئەلەييە مۇتەئەممىدەن فەليەتەبەۋۋەئ مەقئەدەھۇ مىنەن نار. لەنۇبەۋۋىئەننەھۇم مىنەل جەننەتى غۇرەفەن. ئەجداس. يەخرۇجۇنە مىنەل ئەجداس مىنەل قۇبۇر. جەدەس دېگەن قەبرە. ئەجداس قۇبۇر. ئۇلارنى قەبرىلىرىگە جايلاشتۇرىمىز. ۋەنەئكۇلۇ تۇراسەھۇم. ئۇلاردىن قېلىپ قالغان مىراسنى يەيمىز. لىئەننەنا مۇخەللەدۇنە بەئدەھۇم. چۈنكى بىز ئەمدى ئاۋۇلار سەپەر قىلدى، ئەمدى سەپەر قىلىپ يەنە مۇنداق قايتىپ كېلىشى مۇمكىن. بىز پەقەت ئۆلمەيمىز. ئۇلار كەتكەندىن كېيىن بىز مەڭگۈ مۇشۇ يەردە يەنە ھاياتلىقىمىز داۋاملىشىدۇ دەپ ئويلىغاندەك مۇنداق ئىش قىلىمىز دەيدۇ. قەد نەسىنە كۇللە ۋائىزە. ھەر قانداق بىزگە ۋەز ئېيتىدىغان ئەھۋاللارنى ئۇنتۇپ كەتتۇق. يەنى ئىبرەتلىك ۋەقەلىكلەرنى. ۋە ئەمىننا كۇللە جائىھە. پۈتۈن بالايىئاپەت مۇسىبەتلەردىن خاتىرجەم بولۇپ كەتتۇق. جائىھە دېگەن بىز ئۆتتۇق بۇنى بىر قېتىم. جائىھە بالايىئاپەت مۇسىبەت دېگەن. طوبى لمن شغله عيبه عن عيوب الناس. ئۆزىنىڭ ئەيىبلىرى، نۇقسانلىرى بىلەن مەشغۇل بولۇپ، باشقا كىشىلەرنىڭ ئەيىبلىرى بىلەن ھەپىلەشمىگەن كىشىگە جەننەت بولسۇن. يەنى تۇبا دېگەن جەننەت بولسۇن دېگەندەك. ئەيدە غۇرەبالىغا جەننەت بولسۇن دېگەن بولىدۇ. جەننەتتىكى بىر دەرەخ ياكى ياخشىلىق، تەييىب، ھە؟ ياخشى ھايات بولسۇن دېگەندەك. وأنفق من مال اكتسبه من غير معصية. گۇناھ قىلمىغان ھالەتتە، ھارام ئارىلاشتۇرمىغان ھالەتتە ھالال تاپقان پۇلدىن سەرپ قىلغان كىشىگە تۇبا بولسۇن، يەنى ياخشىلىق بولسۇن، جەننەت بولسۇن. ورحم أهل الذل، خارلانغان كىشىلەرگە رەھىم-شەپقەت قىلغان كىشىگە. وخالط أهل الفقه والحكمة، فىقھى، يەنى دىننى چۈشىنىدىغان دانىشمەن كىشىلەر بىلەن ئارىلاشقانلارغا دېدى. دېمەك، بۇ ئەمدى رەسۇلۇللانىڭ سۆزى بولۇشى تازا ناتايىن. بۇ سۆزلەرنىڭ ھازىر مۇنداق ئورامىدا رەسۇلۇللانىڭ ھالىمىسى تازا چۈشمەيدۇ. بىراز گەپدانلىق بار نېمىدە. شۇڭا بۇ سەھىھ ھەدىس كەلمىگەن مانۇتقا. طوبى لمن أذل نفسه، ئۆزىنى خار قىلغان، خار تۇتقان كىشىگە ياخشىلىق بولسۇن. وحسنت خليقته، تەبىئىتى، مىجەزى ۋە خۇلقى دېگەن بولىدۇ، خەلىقە دېگەن. ياخشى تەبىئەتلىك، ياخشى مىجەزلىك بولغان كىشىگە جەننەت بولسۇن، ياخشىلىق بولسۇن. وصحت سريرته، ئىچكى دۇنياسىمۇ، كۆڭلى، قەلبى پاك بولغان، توغرا بولغان، ساغلام بولغان كىشىگە جەننەت بولسۇن. سەرىرە دېگەن ئىچكى دۇنياسىنى. چۈنكى ئۇ مەخپىي ئەمەس ئۇندا. وعزل عن الناس شره، ئۆزىنىڭ ئوساللىقىنى، زىيانكەشلىكىنى كىشىلەردىن نېرى تۇتقان كىشىگە دەيدۇ. يامانلىقى، شەر. شەر. ئۆزىنىڭ يامانلىقىنى، زىيانكەشلىكىنى كىشىلەردىن نېرى تۇتقان، يەنى كىشىلەرگە زىيان ئۇرمىغان. وأنفق الفضل من ماله، يەنى مال-مۈلكىنىڭ ئارتۇقىنى سەرپ قىلغان، ياكى زاكىتىنى بەرگەن دېگەندەك. فضل دېگەن ئارتۇقى. ئارتۇقى. يسألونك ماذا ينفقون قل العفو. نېمە شۇ ئارتۇقى، فضل دېمەكچى. وأمسك الفضل من قوله. مال-دۇنياسىنىڭ ئارتۇقىنى سەرپ قىلىپ، گەپ-سۆزىنىڭ ئارتۇقلاپ قالسا، ئۇنى دېمەي تۇرۇۋالغان كىشى، ئارتۇق گەپ قىلمىغان كىشى. ووسعته السنة. سۈننەت ئۇنىڭغا كەڭ تاشا يېتەرلىك بولغان كىشى. ولم يعدها إلى البدعة. سۈننەتنى قويۇپ، بىدئەتكە ئۆتۈپ كەتمىگەن كىشى. عدا يعدو. يۈگۈرۈپ كەتتى دېگەنمۇ بولىدۇ. سۈننەتنى تاشلاپ، بىدئەتكە يۈگۈرۈپ كەتمىگەن، ھالقىپ كەتمىگەن كىشىگە تۇبا بولسۇن دېمەكچى. بۇ مۇنداق بىر ساھابىنىڭ يا ھەزرىتى ئەلىنىڭ نۇتۇقلىرى بولۇشى مۇمكىن. مەنبەلىرىنى دېمەيدۇ. بەلكى ئەمدى مۇشۇ جاھىز كىتابىغا بۇ رىۋايەت قىلىنغان، رەسۇلۇللاھدىن دەپ رىۋايەت قىلىنغان، لېكىن ئاجىز كەلگەن. مۇشۇنى مۇشۇنداق ئەكەلگەن بولسا، شۇ كىتابتىن ئالغان گەپ. شۇ جاھىزنىڭ دېگىنى بىلەن شۇ كۇپايىلىنىپ قالدى. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.